شهر، گاڏيون، رش لڳي پئي، خبر ئي ڪونه ٿي پئي، رلي ويا آهيون هلي هلي. رلي ويا آهيون شهر ۾ هلي هلي، گليون گهٽيون ڳولي ڳولي ٿڪا آهيون، خبر ئي ڪونه ٿي پئي، گاڏيون به چپلي مارين ٿيون. مس اچي هينئر ڏسي هيڏانهن ساوڪ آهي، ڪو لڳو پيو آهي فوٽو محترمه جو لڳو پيو آهي، هتي مون چيو ويهون ٿوري دير ساهي پٽون. حيدرآباد ڏٺو ڪونه هو، مون چيو هن باري ڏسجي، پر گاڏي فري جي آئي پئي چڙهي آياسين، پر هاڻ ويا لڳي آهيون. ڇوڪرا به ڇڏي اندر گهڙي ويا آفيسن ۾. هاڻ قابو آهيون، ڪيڏانهن وڃون ڪا خبر ڪونه ٿي پئي، نه ڪو خبر ٿي پئي ته ماني ڪٿي ملندي، ڪٿي چانهه ملندي. اڄ جي هن گاڏيء مان بچي وياسين ته الله ڀلي ڪندو، باقي نه ته آهي ڪم خراب. وري ڏسون الا اڳتي هي آهي الائي ڪهڙي شيون شيون گهمي ته ڏسون پاڻ. لڳي ٿو هتي به مون وانگر آهن ماڻهو همراهه چانهه جا موالي. هيڏا وڏا ڪوپ ۽ هيٺيان سانسر، هيڏي وڏي سانسر رکيون. آئون ڀانئيان ٿو سڄو پاڙو گڏجي هتي چانهه پيئندا هوندا، گڏجي ڪا چانهه ڪڍندا هوندا. موالي آهن صفا جي چوندا رڳا ٿريا موالي آهن به آهي هتي ڪم گهڻو لڳي ٿو، رڳو سانسر ۽ هيڏي وڏي سانسر لڳي پئي. شهر ايڏو وڏو آهي هتي ته ڪو ماڻهو سڃاڻو ملي وڃي ته به ڪو ڏس ڏي ته واپسي ماڻهو ڪٿان گاڏي ملندي ڪٿي ماني چانهه جو ڪو بندوبست ڪريون. هتي ته ڪو خبر ئي ڪونه ٿي پئي سڀ نولا ماڻهو آهن سڃاڻ ۾ هڪڙو ئي ماڻهو ڪونه ٿو اچي ڪٿي جا آهن. اڳي پنهنجي شهر ۾ هر ڪو سڃاڻو بابا هي هن ڳوٺ جو هن ڳوٺ جو فلاڻي جو پوٽو ڏوهيٽو ڪري سڃاڻي وڃون پر آهي شهر ۾ خبر ئي ڪونه ٿي پئي. حيدرآباد ڪراچي وڏا شهر هتي ته خبر ئي نٿي پئي ته ڪير ڪٿي جو آهي. پر پوء ڳولا ڪريون ڪو سڃاڻو ماڻهو ملي وڃي ته خبر پوندي. توهان به ٿر جا آهيو؟ اڙي گاگا سلو هتي ويٺو آهين تون؟ آئون اتان بابلا فري جي گاڏي آئي پئي اڄ بس هڪڙي. هائو. الائي هيڏانهن جلسو بلسو ڪو ميٽنگ هو ان ۾ ماڻهو ويا پئي مون کي چيائون تون به هل گاگا گهمي اچ حيدرآباد. صحيح. پوء اتي مورتيون بورتيون الائي ڇا هو پراڻا جيڪي سامان پيا هئا جيڪي الائي ميوزم ويوزم چيو پيا اتي گهمڻ ويا. صحيح. پوء ٻاهر ڇوڪرا ته اندر گهڙي ويا هاڻ ٻاهر آئون رلي ٿڪو آهيان هتي گاڏيون چپي ٿيون مارين گاڏي پويان گاڏي لڳي پئي خبر ئي ڪونه ٿي پئي. گاگا سلو هي حيدرآباد هي توکي خبر ئي ڪونهي ته هتي جيڪو هي وڏو شهر هي هتي دنيا گهمڻ ايندي آهي هي ميوزيم جيڪو هي هتي جام ماڻهو گهمڻ ايندا آهن ۽ تون هتي آيو آهين پينٽ شرٽ پهري ڪونهي هي سڌا ڪپڙا پهري آيو آهين صفا ٺريو پيو لڳين. جيڪي هوندا ٿريو ٿريو آهن ها جيڪي مون وٽ ڪپڙ هئا اهو وهنجي اڄ تازو نڪتو آهيان سياري ۾ پاڻي ڪوسو ڪري وهنجي نڪتو آهيان شابس نٿي ڏي. توکي وهنجڻ جا سور آهن رڳو. پوء هينئر سياري ۾. ٻاهر شهر ۾ ايندين تڏهن منهن ڌوئي ايندين ته ماڻهو ڏسندا نه ته جتي پٽ تي ويهندين ماڻهو خيرات 10 رپيا توکي ڏئي ويندا سمجهندا ائين ئي ويٺو آهي. اهو فقيرن تي پابندي آهي هينئر اها ڳالهه ڇڏيو پوء هاڻي هتي ڪو ماني چانهه ڪو ڪٿي ملي ٿي ڪو ڪٿان ماڻهو پياريندا هتي پاڻ اوتارو ٻوتارو ڪنهن جو آهي هتي. ها هليا آئون توکي چانهه پياريان ٿي اتي ٻيا به پنهنجا ماڻهو ويٺا آهن هليا انهن سان ملائيان ٿر وارا ڇوڪرا چوندا هتي بنگلي تي جام آهن پر هاڻي مون کي بنگلا سڀ هڪ جهڙا رنگ هڪ جهڙا. چي حيدرآباد ڪراچي چوندا جنهن کي لٽڻ چئي ابا آئون ٿريو آئون ته هينئر ويو آهيان ٻه ٽي بنگلي جو گهٽيون ٻٽيون بٽڻ بٽڻ لڳايا ڇوڪرا آيا چون بابا هتي آهي ڪونه اوهان جو ٿر جو ماڻهو ئي ڪونهي الائي ڪٿي ٿا رهن هاڻ آئون ته رلي رلي ٿڪو آهيان مون چيو هي ساوڪ لڳي پئي لڳي ٿو هتي مينهن وٺو آهي ڇا هي يا گاهه بکيون آهي الائي ڇا آهي ساوڪ واوڪ لڳي پئي. مينهن ڪونهي گاگا سلو تون صفا سادو ماڻهو آهين. هي جيڪو آهي نه سنڌ بيراجي علائقو آهي هتي جيڪو آهي 24 ڪلاڪ پاڻي ملي ٿو هي پارڪ آهي هن کي پارڪ چوندا آهن هي گاهه جو تون ڏسين پيو پارڪ آهي. پارڪ آهي مون چيو ته گاهه وٺو آهي ماڻهو مال ڪاهي جي هتي ڇڏي ته ٻه ٽي ڏينهن جو آهي هتي. نه نه هي سرڪار جي طرفان ٺاهيل آهي ڪٿي چريو نه ٿئي مال نه ڪاهي اچي هليا آئون توکي پنهنجي ڇوڪرن سان ملايان هتي ويٺا هوندا هليا. ائين ڪر ڀائي آئون ته مران ٿو هاڻ بک سان صبح جو نڪو پاڻي ٿو ملي جي روڊ جو هو پاسي هوٽل لکيو پيو هو هاڻ وڃي متان ٿو ته گاڏي جي چپي. ها ها آئون هاڻي ئي فون ٿي ڪريان هاڻي اچي ويندو. سامهون ئي پارڪ هليا ڪاڪا سلو مون کي ملي ويو هتي حيدرآباد ۾ توکي ملايان هن سان اچي وڃ ها هتان هتان سڌو ايندي نه هتي وڏا وڏا ڪوپ ۽ ساسر پيل آهن سامهون ڏسڻ ۾ پيا اچن اتان هليا. خوش آهين خير اسان جي پاسي بيهي لئي هتي لاباري تي آيو. اڙي ڪاڪا هتي لابارو ڪٿي آهي توکي؟ انهي ته گاهه وڻ ٻيا ٻوٽا جام بيٺا آهن مون چيو اوهين لاباري تي آهيو. پنهنجو حال ڪلچر پنهنجون سڄيون ثقافتون هتي پيون آهن هتان توهان ويا آهيو هال ۾ اندر پنهنجي سنڌ جي پوري ثقافت هتي پئي آهي. ٻئي ڇوڪرا آئون جنهن سان گڏ آيو هوس اهو اندر گهڙي ويا مون کي چيائون ٻاهر بيهه پوء آئون هتي وري هتي گاهه بيٺو نه جيڪو ته پوکيون تازو هتي اتي ويٺو هوس پوء مون چيو بک ٿو مران هاڻي هتي هوٽل بوٽل آهي هن پاسي هوٽل لکيو پيو آهي. هوٽل هو پريان سائيڊ مٽان ٿو ته گاڏيون ٿيون چپين گاڏين جي گاڏي پويان گاڏي لڳي پئي آهي پاڻ وٽ ڪونه اتي هلن پيا هي گڏهه پيا ڊوڙن. گاڏيون آهن تڏهن چوان ٿو ٻيو ويو ڪڏهن هو ڪير ڳوٺ جو آيو. همراهه ڳوٺ جا آهن اهو بس ڦري پئي آهي ڀاڙي بنا ڀاڙي واري ۾ چڙهي آيا هاڻ اچي قابو ٿيو آهي. ڇو بلڪل آهي ڇا؟ الائي اڄ جلسو آهي ميٽنگ آهي الائي ڇا هو هاڻ آئون اتي اچي ڦاٿو آهيان. توکي ڇا توکي ڇا خبر ئي ڪونه ٿي پئي ڏس جي خبر ڪونه ٿي پئي. آئون ڀانيان سج هن پاسي لهندو مون کي ائين ٿو لڳي مٿو ڦري ويو آهي. پوء ڪا اهڙي هنڌ ويهه آئون ڏسان نمبر آهي هن جو ڪو موبائل نمبر. ڪونهي نه اهو ئي ته مسئلو آهي. فون وڪڻي ڇڏيو. هائو ڪال ڏيکار والا. چلو ٺيڪ هي پوء اچو هلو. ڳوٺ منهنجي جا ماڻهو هتي آهن سهي ڇوڪرا مزوري ڪن ٿا بنگلي ۾. ڪهڙي بنگلي تي؟ بنگلا آئون ويو ته ٻه ٽي ڏٺا رنگ سڀني جا هڪ جهڙا در سڀني جا هڪ جهڙا خبر پئي ڪونه گهٽي وڄائي جو بابا هتي ڪو آيو هلي ته هلو پڇو جام پڇا ڪئي پوء هليا تون سڃاڻين ٿو؟ آئون ڏسان ته بنگلي جو نالو وٺڻ پاڻ پڇو ڪنهن علائقي جو علائقي جي خبر آهي ڪهڙي علائقي ۾ رهن ٿا. پوء ٻنهي ڇوڪرا اسان جي ڳوٺ جا هتي رهن جام ٿا. ويچارو ڪو بورچي، ڪو چوڪيدار، ڪنهن فليٽ بليٽ تي الائي ڇا چوندا آهن فليٽين بليٽين تي آهن اتي چوڪيدار يا ڊرائيور وڏي صاحب وٽ آهن. پر هاڻي هتي هن شهر ايڏو وڏو لڳو پيو آهي جو خبر پئي ڪونه ٿي ته هاڻي ڪٿي رهن ٿا ايڊريسون بيڊريسون آئون ته سمجهان ڪونه ٿو. نالي جي خبر آهي اوهان کي نالي جي؟ موسو نالو آهي عيسي جو پٽ آهي. موسو نالو عيسي جو پٽ. ها چئي هن حيدرآباد ۾ هاڻ مون ڀانيو ته ڪو حيدرآباد ڪو ننڍو شهر آهي هاڻ هتي ته خبر ئي ڪونهي پئي گاڏي پويان گاڏي ماڻهو پويان ماڻهو بنگلي پويان بنگلو خبر ئي ڪونهي پئي لڀي ئي ڪونه. هو بورچي آهي اهو ڪونه؟ آهي بورچي ٻيو هاڻ ڪهڙو صاحب آهي هتي. هو آهي بورچي آهي هتي پنهنجا ٿر جا هتي ڇوڪرا آهن جام ڪم ڪن ٿا هتي هتي مزوري ٿر ۾ ته ايترا موقعا آهن ڪونه تنهنجي ڪري هتي ڀڄيو اچن هتي. آهي ڪونه يار تو ڏڪار ايڪو لڳو پيو آهي اسين پاڻ ته بک پيا مرون جيڪي نڪري آيا جيڪي هتي ڪم ڪن ٿا ته ٻه ٽي روپيا آڻين پيا ته ويچارا اهي مائٽ به سولا آهن دوا گوري وٺن ٿا باقي هاڻ. تون به اهڙي خيال سان آيو ڌنڌو بنڌو ڪرڻ آيو آهين؟ ڌنڌي لاء ڪونه آئون ته مڙئي سورهين جو هل گهمي اچ بس فري جي ڀاڙي ۾ ڦاٿو آهيان هاڻ اچي هتي ڦاٿو آهيان. تون به جي فري جي گاڏي ۾ چڙهيو ويهي رهين خبر ڪونه ته ڪيڏانهن ٿي وڃين. بابا هاڻ راڄ چڙهن هوڏانهن جلسن تي وڃن ڪونه پيا پر آهي سڀ چون بابا اچي اچي ڪري چڙهيو وڃن. مون چيو هل ڪاڪا تون به ڏسي اچ هڪڙو شهر آئون به حيدرآباد ڏسان ٿي پهرين دفعو آيو آهيان هاڻ اچي ڦاٿا آهيون. پاڻي باڻي پيتو آهي؟ ڪجهه ئي ڪونه هل مون کي ڏيکار ڇو منهنجو ڳوٺ جو همراهه ڏيکار ته چلو هلو هلون ٿا پاڻ اهو جيڪو آهي نه خميس چئو موسو چئو ٿا ۽ موسي وٽ هلون ٿا اڄ هو آهي مون کي هڪڙو ورجان وري بس مون واري نڪري وئي هجي. بس آهي ڪٿي تو واري؟ بس هتي چوندا پڪي تي ٻاهر بيٺي آهي. اڙي ڪاڪا هتي خبر پڪا ته جام آهن ڪهڙي روڊ تي آهين تون؟ روڊ بوڊ ڪونه آهي پڪي تي بيٺل آهي ڪچو ڪونه هو. پڪو روڊ هڪڙو هو ٻه روڊ هئا. هي پيون پئي هي پيون پئي خبر ئي ڪونهي پئي نڪو اچڻ جي خبر نڪو وڃڻ جي. ها ٺيڪ آ چل. اهڙو بنگلو ايندو ڪونه. وڏو بنگلو آهي وڏو بنگلو الائي ڪهڙو آهي. اري ڪاڪا هتي سڀ وڏو بنگلو آهي ننڍو بنگلو ڪنهن ڏٺو آهي. چيم پر گاڏيون به آهن ان سيٽ وٽ. گاڏيون سڀني وٽ هتي هو پاڻ هت گڏا گاڏيون آهن هو آهن اٺ آهن هتي سڀ ماڻهن وٽ گاڏيون آهن موٽر سائيڪل ڪنهن وٽ آهي هر ڪنهن وٽ پنهنجي. لڳي آهي ڇوڪري مون چيائين وڏو بنگلو آهي گاڏيون سيٽ وٽ آهن هاڻي هتي ته هر ڪنهن در تي گاڏي بيٺي. هتي ٻه ٻه گاڏيون بيٺيون آهن ٽي ٽي گاڏيون آهن هتي هاڻي سڀني جون گاڏيون بيٺيون آهن بنگلا جا سڀني جا ڪلر هڪ جهڙا لڳا پيا آهن هتي ڪيئن خبر پوي. مون وٽ فون به آئون ڌاريان ڪونه. هينئر ڏوڪرين وٽ فون مائيء وٽ به ڳوٺ ۾ فون ٿيا آهن سمجهين ٿو. تون گوار جو ڪلو وٺي وڪڻي يا ماڻهو وڪڻي ته فون هجي ته ها ڪجهه فون ته وٺو ها. فون ورتو هينئر تڪڙ ۾ چڙهي آيس بس ۾. هجي مون وارو همراهه تون چوندو ان ۾ رهي ٿو. اڙي بابا اندر ڪمري ۾ رهي ته صحيح ٿو پر آهي هتي ايس او پي ۾ خبر اڄ ڪورونا وائرس لڳو پيو آهي. وائرس اسان وٽ ٿر بر ۾ وائرس وائرس آهي ڪونه سڀ ائين اڏاڻا پيا هلن. بابا اڏاڻا هتي ڀلا هلن پيا پر هتي ٿورو ڪجهه هوندو آهي حفاظت ته مون ڏي ڇال پئي آئون هي منهن وجهان ٿو بس. حال هي نه اهي ماسڪ واسڪ پائي ماڻهو ڪجهه هجي وري سينيٽائزر هٿ ڌوئڻا پوندا. هٿ ڌوتل آهن آئون اڄ تازو وهنجي آيو آهيان. وهنجي ته آيو پوء صحيح لڳا ته صحيح لڳا پوء هليا هليا. ها مون کي ماسڪ لڳائڻ ڏي. ملي پوء بس مون واري لڀي نه لڀي، تون ته يڪو وئين وري پوء چئه ڳولي ٿو اچان، وري ته لڀين ئي ڪونه ٿو. اڙي ڪاڪا توکي آئون پيو ڳوليان، تون پيو هئين ڪٿي؟ تون ته وري. آئون ته ٻاهر ٿلهي تي تو 3 ڪلاڪ ٿيا کوٽي پيو ڏيان، چئي منهنجو مائٽ ڳولي ٿو اچي، تون ته وري وئين. هينئر چيو هي هنڌ ڪهڙو آهي؟ هي ته هينئر پاڻ راڻي باغ ۾ ٿا پهچان، تون راڻي باغ ۾ ٿي، آئون توکي اتي ڇڏي آيو هيس. ڪٿي هئين تين؟ سٽي گيٽ تي هئين. راڻي باغ ۾ چوندا ڀولڙا آهن، هي رڳا ڇوڪرا ويٺا آهن. راڻي باغ ۾ چيون ڀولڙا آهن رڳا، هي رڳا ڇوڪرا ويٺا آهن. هي ڇوڪرا آهن، هو پويان آهن اندر. اڇا پويان آهن، هي ٻيا آهن. ها هي ڇوڪرا آهن. هي ڇوڪرا آهن. سڀ پويان ٿر جا آهن. اڇا پوء ماڻهو ڀلا هوندا. هلو. ها. هلو راڻي باغ ڏيکارڻ. پوء اوهان همراهه مليو؟ همراهه مليو ڪونه، تون يڪو ماڳهين رلي ويو. يار آئون اهو همراهه ڳولي اتي آيس، چيم هتي سلو آيو ڪونهي، پوء آئون هاڻي سلو کي ڳولان، توهان هتي مليو ڪونه ٿا مون کي. هل راڻي باغ ڏيکار. اچ اچ. رڳا هي ڀولڙا نه ڇوڪرا به ڏيکار. ها. مٿي جو پاڻ جهاز پاڻي وارو آهي سڪي وارو آهي؟ سڪي وارو آهي جهاز. پوء هي ته ٻڏو پيو آهي، هينئر ئي هن جو ڀانڊو ڦاٽو پيو آهي. تڏهن ڏس مٿي بيهاري ڇڏيو آهي نه، سيمن بيهاري. اڇا هي سرين تي بيٺل آهي، سرڪاري جهاز. سرڪاري جهاز آهي. پوء سرڪاري جهاز هوندا ئي، سرڪاري ڏيرو هوندو ئي سرين تي. پوء هي سمجهي وڃو نه هاڻ توهان. هي ڇوڪرا به جهاز تي چڙهڻ آيا آهن. ها ڇوڪرا سڀ جهاز ڏسڻ آيا آهن. ٿر مان؟ ها ٿر مان جهاز ڏسڻ آيا آهن. اما چڙهو چڙهو مٿي چڙهو کليو پيو آهي. وري اڏامي نه وڃي. نه نه اڏامندو ڪونه، پر ڏسجي ڪونه تند لڳائي ڇڏيائين. تند لڳائي يا پڇ ڪٽيل آهي؟ پڇ به ڪٽيل آهي تندون به لڳل آهن. اڇا ته ڀلي اوهين چڙهو ڀلي اسين هلون ٿا. ڪنهن جي انهي ڇا آهي؟ نه نه هي ڪاڪا سلو حيدرآباد ۾ اهو ملندو آهي. اڳي اسين ننڍا هوندا هئاسين تڏهن هي کائيندا هئاسين. کائي ڏس ڪيڏو مٺو آهي. هي ته رڍين جي ان کي رنگ ڪيو آهي. نه نه مٺو آهي کائي ڏس. مٺو آهي نه؟ ڌوڙ آهي ٿوري هن ۾. ڌوڙ ڪونهي کائي ڏس مٺو آهي. ڪڏهن حيدرآباد آيو ڪونهي. مٺو آهي. مٺو آهي. حيدرآباد خير تي. ٻلي ڇوڪري آيا پئي اتان مٺي مان چيو حيدرآباد گهمڻ ٿا وڃون. هو. پوء ڦري واري گاڏي پاڻ به ٽنڊري پياسين هاڻي ته ڏئي ڇوڪرا الائي ڪيڏانهن هن آفيس ۾ پئي آ. هو. پوء هاڻي انتظار پيا ڪريون وري پويان ته وري ڪاڪي چوندي. ڪاڪي پريشان ٿيندي پويان هي صبح کان توهان کي ڏٺو ڪونه هوندو هن. ها نه ڪاڪي ڀائيندي حيدرآباد ويو پرڻجي نه ويهي رهي. ها اهو به آهي. ها نه اسان جي ڳوٺ توهان تي ڀروسو به ڪونهي ڪاڪا. نه نه اهڙي ڳالهه ڪونهي. حيدرآباد جي هوا به آهي اهڙي. اهڙي ڳالهه ڪونهي پر هاڻي اسان جي ڳوٺ ۾ ڇا آهي اڳي جيڪي آيا آهن مزوري وزوري تي بورچي وورچي لڳا اهو پرڻجي ويا. وڌيڪ ڪاڪي ميار ڏيندي. هاڻ بس اچي ته پوء چڙهون ٿا ٻيو هاڻ اهڙي ڳالهه ڪونهي. بس ڳولون توهان جي توهان کي روانو ڪيون نه ته وري نئين فلم ٿئي. هٿ ڪڍا.